السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. اطلاعات واري وفاقي وزير عطا تارڙ چيو آهي ته پاڪستان جي عوام جو سنڌو درياء جي پاڻي تي پورو حق آهي، پاڻي کي هٿيار طور استعمال ڪرڻ علائقائي ۽ عالمي امن کي نقصان پهچائڻ جي برابر آهي، پاڻي روڪڻ جي ڪوشش ڪئي وئي ته قومي قيادت اثرائتو جواب ڏيڻ لاء پرعزم آهي، پاڪستان سنڌ طاس معاهدي جو هر صورت ۾ تحفظ ڪندو، اسلام آباد ۾ سنڌ طاس معاهدي بابت بين الاقوامي سيمينار کي خطاب ڪندي عطا تارڙ چيو آهي ته پاڪستان لاء پاڻي رڳو قدرتي وسيلو نه پر بقاء جو معاملو آهي، اسين رڳو معاهدي تي نه پر 24 ڪروڙ عوام جي زندگي جي شهرگ جي ڳالهه پيا ڪريون. وزيراعظم شهباز شريف جولاء جي پهرين هفتي ۾ ايران جو دورو ڪندو، وزيراعظم ايراني سپريم ليڊر آيت الله خامنائي جي جنازي نماز ۾ شريڪ ٿيندو، ذريعن جو چوڻ آهي ته شهباز شريف ايران جي دوري کانپوء ترڪيه جو دورو به ڪندو. آمريڪا پاران اڄ ايراني اختيارين سان ملاقات ٿيڻ جي دعويٰ تهران ترديد ڪري ڇڏي. ٽرمپ چيو آهي ته ايران جي درخواست تي اڄ دوحه ۾ ڳالهيون ٿينديون، قطر ۾ ٿيندڙ اجلاس اهم به ثابت ٿي سگهي ٿو. ايران ايٽمي هٿيار نه رکڻ تي راضي آهي، ايراني پرڏيهي وزارت جي ترجمان اسماعيل بقائي آمريڪي اختيارين سان ملاقات ٿيڻ جي دعويٰ جي ترديد ڪندي چيو آهي ته ايراني وفد دوحه ويندو پر ڌيان مفاهمتي يادداشت تي عملدرآمد تي هوندو، آمريڪي وفد جي قطر جي دوري جو ايراني وفد سان ڪو تعلق ناهي. عمرڪوٽ ويجهو اسڪول جي ڀت ڪرڻ سبب ٽي نينگريون دٻجي فوت، ڳوٺ ڳموري ۾ اسڪول جي ڪمزور ڀت واٽهڙو ٻارڙين مٿان ڪري پئي، ٽن ورهين جي ڪنزا، 13 سالن جي صغريٰ ۽ ٻارڙي رائبه ڪوري موقعي تي ئي دٻجي فوت ٿي ويون، وارثن موجب ٽئي ٻارڙيون مدرسي کان گهر اچي رهيون هيون ته اوچتو اسڪول جي ديوار سندن مٿان ڪري پئي ۽ واقعو پيش آيو. وڏي وزير سيد مراد علي شاهه ۽ تعليم واري وزير نوٽيس ورتو. سردار شاهه پاران اي ڊي سي ون عمرڪوٽ جي سربراهي ۾ چار رڪني جاچ ٽيم قائم. حيدرآباد ۾ هٿياربندن هٿان هڪ ڄڻو گوليون هڻي قتل، نسيم نگر ٿاڻي جي حد ۾ هٿياربندن ظهور سولنگي کي قتل ڪري فرار، پوليس پهچي لاش اسپتال منتقل ڪيو، واقعو پراڻي دشمني جو نتيجو قرار.